پرويز مشرف آزادي جي ڏهاڙي جي حوالي سان پنهنجي جاري ڪيل وڊيو پيغام ۾ پوري قوم کي واڌايون ڏيندي چيو ته سندس دعا آهي ته پاڪستان هميشه سلامت رهي. هن چيو ته مستقبل ۾ سندس اتحاد مضبوط ٿيندو، ڪارڪن فساد پکيڙيندڙن جي ڳالهين ۾ نه اچن ۽ سڌيء طرح ساڻس رابطي ۾ رهن. تيسرا پوليٽيڪل فورس سامني آ رها هي. اب اس ڪي ايڪ نيگيٽو سائيڊ جو مجهي پتا هئي هي ڪڇ لوگ هين جو فساد ڦيلا رهي هين. وہ دیکھنا نہیں چاہتے کہ یہ اتنا کامیاب جلسہ ان لوگوں نے یا اے پی ایم ایل نے اور اے پی ایم ایل کے آج کل کے عہدیداران خاص طور پہ سیکرٹری جنرل ڈاکٹر امجد اور چاروں صوبوں کے پریزیڈنٹ یہ کیسے انہوں نے یہ کر دیا اتنا کامیاب جلسہ۔ اڳوڻي صدر چيو ته ڪجهه ماڻهو سندس ڪامياب جلسن تي حيران پريشان آهن، ساڳيا ماڻهو پارٽي کي بدنام پيا ڪن. Secretary general doctor Muhammad Amjad هو ۽ اهو ئي رهندو. سندس ۽ چئني صوبائي صدرن جي محنت سان جلسي جي ڪاميابيء تي تمام گهڻو خوش آهي. جلسون ڪي مين ڪاميابي ڪي ليي مين تمام جنهون ني بي يي ارينجمينٽس ڪي هين خاص طور پي سيڪريٽري جنرل هماري ڊاڪٽر امجد اور اس ڪي اندر جو پارٽيسپيٽ ڪرني والي تمام پارٽيز ٿي جو ويريس پارٽيز ايڪ ايڪ ڪا مين نام نهين لونگا ان سب ڪو مين خراج تحسين پيش ڪرتا هون. سندس چوڻ هو ته فسادي ماڻهو پاڻ کي اي پي ايم ايل جو صدر چورائي رهيا آهن ۽ سندس پارٽيء لاء ناڪاري افواهون پکيڙي رهيا آهن، صدر ته ڇا هو کين پارٽي جو ميمبر به مقرر نٿو ڪري سگهي، پارٽي مرڪز ۽ صوبائي آفيسون به ساڳيون ئي آهن. يه فسادي لوگ هين جو نه کيلنا هي نه کيلني دينا وو يه وو لوگ هين ان ڪو مين ڪهتا هون ادهر مين ڊڪليئر ڪرتا هون وہ پريزيڊنٽ تو ڇوڙو ڪيونڪه ڪجھ لوگ اپني آپ کو پريزيڊنٽ بنا رهي هين وہ پريزيڊنٽ تو ڇوڙو وہ پارٽي ڪي اب ميمبر ڀي نهين هين. هن چيو ته ساڻن رابطي ۾ رهندڙن جي به اي پي ايم ايل ميمبرشپ معطل ڪري ڇڏي آهي ۽ سندن خلاف ڪارروائي ڪئي ويندي. پرويز مشرف چيو ته قوم ايندڙ ڏينهن ۾ ان اتحاد کي وڌيڪ مضبوط ۽ مستحڪم ڏسندي. اڳوڻي صدر پرويز مشرف پارٽي ڪارڪنن کي اپيل ڪئي ته هو پارٽي مخالفت ڪندڙن جي ڳالهين ۾ نه اچن ۽ سڌيء طرح ساڻس رابطي ۾ رهن.